السلام علیکم دوستو، کیا حال چال ہن؟ امید کریساں تساں وی ٹھیک ہوسو، اساں وی بالکل ٹھیک ٹھاک ہوں، حسین وی بالکل ٹھیک ٹھاک ہے۔ اینکوں سمجھا سمجھا تھک پیا، شرم نہ کیتی، ڳالھ کنے شرم کریندے۔ تے بہرحال خیر، اڄ ویندے پیوں اساں گھمݨ پھرݨ، تے ہیں ٹائم اساں ٻیٹھے وی کراچی ہیسے، اڄ ویندے پیوں اتھاں گھمݨ پھرݨ ویندے پیوں، تے تہاکوں اتھاں ڄل تے۔ السلام علیکم دوستو، اے ساݙے سامݨے، اے ساݙے پچھوں ایندے وچ بݨیا کھڑے، اندر تہاکوں ݙکھیندے آں کیا چیز بݨی کھڑی ہے۔ تے مین روڈ دے اُتے اساں کھڑے آں، مین روڈ دے اُتے اساں کھڑے آں، مین روڈ دے اُتے ہی پارک بݨی ہوئی ہے۔ پارک دے اُتے کراچی شہر دے وچ مشہور، چل کے تہاکوں اساں ݙکھیندے آں تے ایندے وچ اندر دا ماحول کس طرح طریقے دا ہے۔ تے ساݙے نال رہوائے، ساݙی ویڈیو دے نال بالکل رہوائے۔ تہاکوں اندر ڄل تے ݙکھیندے آں تے ساݙی ویڈیو کوں پورا واچ کرائے تاکہ تہاکوں مزہ آوسی انشاءاللہ۔ ایں پارک دے وچ تہاکوں ݙکھیندے آں کس طرح دی اندر دا ماحول بݨیا ہوا ہے۔ دوستو، اندر آلی سائیڈ تے آ ڳیوں اساں تے اتھاں موٹر سائیکل وی کھڑیسوں، ساݙے نال موٹر سائیکل ہے، حسین پاس وی ہے۔ تے اساں ہݨ اندر آلی سائیڈ تے ڄلسوں، او پرلوں اتھاں کے ملدی رہندی ہے ٹکٹ، تے او ٹکٹ گھن تے ول اساکوں اندر ونڄݨا پوسی۔ پہلے اساں دیاں موٹر سائیکل کھڑیسوں، موٹر سائیکل کھڑا تے ول اندر آلی سائیڈ تے ویسوں، ݙیکھسوں اندر دا ماحول کیڑھے طریقے۔ دوستو، اساں ݙیکھو ٹکٹاں گھن آئے سے، حسین بھاجا ݙو ٹکٹاں گھدے سے، ہݨ اندر وینوں تے اندر دا ماحول ݙیکھدوں کیا تھیندے۔ 50 روپیہ فی ٹکٹ دا لڳا کھڑے تے اساں ہݨ اندر ڄل تے ݙیکھدے ہیں اندر دا ماحول کیویں۔ دوستو جی، چھڑے تے ٻیٹھے ہوسو، اے بس کھڑی ہے، اے بس چا تے ویندی ہے، پوری پارک گھمیندی پھرویندی ہے۔ اے پچھوں اے بس آ ڳئی، اے وی مثال پوری پارک وچ گھمیندی پھرویندی ہے، اے وی۔ تے ٻیا وی ہن تے ݙکھیندے ہیں تہاکوں، او کھڑی ہے، انتظار کرنی کھڑی ہے، او آ ڳئی۔ تے او چا تے ویسے گھمیسی پھرویسی، اے بس آ ڳئی۔ اندر دا حصہ ہے۔ ݙیکھو ماحول، چھوٹے چھوٹے جگہواں، اے ݙیکھو۔ اے سارے پاسوں، پچھلے پاسوں نہر ہے، جھیل ہے، یعنی کہ جھیل بݨی ہوئی ہے تے ایندے وچ بدکاں تے یہ وہ ودن۔ اے ݙیکھو۔ اے ݙیکھو، اے پنجرے بݨے ہوئے ہن تے ہن ہی خالی، پتہ نہیں کیا چیز ہے ایندے وچ ہن۔ تے ایں پارک دے وچ جانور ہوندے ہن، پہلے جانور تاں ہݨ کائنی رکھے کھڑے، ہݨ تاں پورے سارے پنجرے اے ݙیکھو خالی ہن۔ ایندے وچ پہلے میرے خیال ہوندے ہن جانور، شاید جانور ہݨ کائنی ایندے وچ، تے خالی پن۔ اے ݙیکھو۔ اے پورا خالی پئے، اے وی خالی پئے، ایندے وچ پتہ نہیں کوئی شے ہوسی، جانور وغیرہ ہوندے ہن تے خالی پئے ہن۔ میݙے پچھلے پاسوں اے ہݨ خالی پئے، پتہ نہیں ایندے وچ پہلے کوئی جانور ہوندے ہن تے ہݨ جانور ایندے وچ کائنی، ہݨ اے خالی پئے۔ تے میݙے ایٻے پاسوں ݙیکھو چا تے اے پورا جنگل ہے، ایندے وچ جنگل ہی جنگل ہے، ہیں پاسے منع کیتا ہویا، ہیں پاسے کائنی ونڄݨ ݙیندے کھڑے، اے پورا جنگل ہے۔ حسین عباس، حسین عباس تھکا تاں کائنی؟ ہیں؟ حسین عباس لڳدا ہے وݙا تھکا ہے گھم پھر تے۔ پہلے ایندے وچ کجھ ہوندی، ہݨ بالکل خالی رکھی کھڑے۔ تے ہݨ ݙیکھدے ہیں اڳوں تے ڄل تے اڳوں تے کیا چیز ہے۔ اے پنجرا بالکل خالی رکھی کھڑے ہن۔ پنجرے دے وچ کجھ ہوسی تے ہݨ پنجرا بالکل خالی رکھی کھڑے نے۔ تے اڳوں تے ڄلدے ہیں، ݙیکھدے ہیں اڳوں تے ماحول کی ہے جائیں۔ تے ایٻے پاسے تہاکوں ݙکھینداں۔ اے ݙیکھو، ماشاءاللہ ٻہوں خوبصورت ہے سیٹ اپ ہے۔ بندہ اتھاں کر آ تے سکون نال، ماحول نال بندہ فریش وی تھی سڳدے، بندہ اتھاں سکون نال ٻہہ وی سڳدے۔ ہݨ تھوڑا ٻاہر نکل ایسے، اڳوں تے ٻالیں دے کھیݙݨ دیاں چیزاں ہن کہ کھڈونے وغیرہ جیکوں وی آکھدن تے جھولے وغیرہ وی آکھدن۔ تے ڄلدے پئے ہوں سائیڈ دے اتے جتھاں کر جھولن ٻالیں۔ حسین عباس کوں وی اتے جھولا جھلوینوں، ݙیکھدوں کیا آکھدے۔ ہاں سئیں، جھولا جھلسیں؟ حسین عباس کوں جھولا جھلوینوں سئیں ڄل تے اڄ۔ اے ساݙے پئے ہیں پاسوں ݙیکھدے پیو سو دے او جھولن وے ہوں پاسوں۔ تے او جھولن ہوں پاسے ڄلدے پیوں، ݙیکھدوں تے جھولے ہوں پاسے کتنے ہن اور چوکھ ہن۔ تے موٹو پتلو وی اندر ہے، موٹو پتلو ݙیکھدوں ڄل تے موٹو پتلو اندر ٻیٹھے ہوندے۔ تہاکوں ݙکھیندوں موٹو پتلو جیڑھا کارٹون نہیں سے ݙیکھدے موٹو پتلو والے، تے او وی موٹو پتلو اندر والی سائیڈ تے ٻیٹھن۔ تہاکوں او وی ڄل تے ݙکھیندوں موٹو پتلو کوں۔ اندر ونڄݨ دی کوشش کیتے سے، اندر ساکوں نہیں ونڄݨ ݙتا، او ہنیں کوں آوݨ ݙیندے جیڑھے فیملی والے ہوون۔ اساں بغیر فیملی صرف حسین عباس تے میں ودوں۔ تے ہیں پاسوں صرف کھیݙݨ دے چیزاں لاتھن، بس ہیں پاسوں صرف ہمارے کھیݙݨ دے چیزاں لاتھن۔ تے او ونڄ سڳدے، جیڑھا فیملی جیندے نال ہے او ونڄ سڳدے، بغیر فیملی والا او بندہ نہیں ونڄ سڳدا۔ تے اساں خیر کوئی مسئلہ نہیں، اساں اڳوں اپݨے پاسے ٻئے پاسے ݙیکھدے ہاں۔ تے ٻہوں وݙی پارک ہے تے بغیر فیملی دے ویسے آوݨ تے نہیں ݙیندے۔ خیر اساں ٹپ ایسے آ ڳیوں اندر تے خیر اے ودوں۔ تے خیر اے جیڑھا کھیݙݨ والی جائے ٻالیں واسطے، ایݙے صرف فیملی والے کوں پابندی سخت کیتی کھڑے، ایݙے نہیں ونڄݨ ݙیندے پئے۔ باقی اڳوں تے ڄلدوں ݙیکھدوں کیا ماحول ہے۔ پر توں تاں کائنی تھکا۔ ہیں؟ حالی اسیں تھک پیا سئیں۔ تے حالی سئیں کھڑے نوں پچھے اتے ہک پہاڑی ہے، ولا ہوندے اتے ویندوں، ݙیکھدوں اتے دا ماحول کیویں ہے۔ ہوندے اتے چڑھ ویسوں تے ول تلے دا نظارہ ݙیکھسوں، تلے نظارہ کس طرح دا لڳدے۔ ماشاءاللہ اچی پہاڑی ہے ٻہوں ساری۔ تے ہوندے اتے ذرا جی تھک پیوں، سہی کڈھ گھنوں، سہی کڈھ تے ولا اتے ویسوں۔ تے ٻہوں وݙی پارک ہے، گھم گھم تے پیر تھک ڳئے سے۔ ہالے سہی کڈھ گھنوں، ولا پچھے اتے ویسوں اساں۔ تے ساݙے بیک گراؤنڈ تے وی ݙیہدے ٻیٹھے ہوسو ماشاءاللہ۔ جھیل پارک ہے، ہوں سائیڈ دے اتے جھیل پارک۔ تے ہے تاں چھوٹی جی، وݙی تاں کائنی۔ تے بہرحال او جھیل پارک اساں پہلے آئے ہاسے، ݙٹھا ہاسے۔ تے ہݨ پہلے فی الحال اساں اتے ویسوں پہاڑی تے۔ او پہاڑی ہے پچھوں ساݙے، اوندے اتے چڑھسوں تے اتھاں دا ڄل تے ماحول ݙیکھسوں کی ہے۔ اے ݙیکھو، اے سیڑھیاں اتے چڑھدے ویندوں۔ بابا پہاڑی دے اتے سیڑھیاں بݨائے نے، سیڑھے دے اتے چڑھدے ویسوں۔ بھائی جان، سدھی جی ڳالھ ہے، اساں چڑھدے چڑھدے تھک ڳیوں، میکوں تاں ساہ چڑھ ڳئے۔ ہیں؟ توں سݨا، تھک پئی ہیں؟ تے ہݨ ݙیکھدے ہاں، حسین عباس والے اتے جاں چڑھنے۔ اے ݙیکھو، اے ہݨ مزید تلے دا ماحول ہے۔ او اتھاں کونے تلے ٻیٹھے ہاسے پہلے، اساں ہݨ اتھوں اٹھی آسے۔ اے ݙیہدے پئے سے، اے کراچی دا شہر دے ماحول ݙیکھو۔ چل ڄل ہݨ اتے ڄلوں بقایا جیڑھا کوئی بچا کھڑے، اتے چڑھ تے ݙیکھوں کیا ماحول ہے۔ ماشاءاللہ۔ اے ݙیکھو بس اینڈ تھی ڳئے، اینڈ دے نیڑے تیڑے آ ڳیوں۔ ݙیہدے ٻیٹھے ہو ساݙے پچھلے پاسوں، اے اساں ڈھیر سارا اتے چڑھ تے آ ٻیٹھوں۔ پہاڑی ہے، پہاڑی دے اتے چڑھ تے، تے اے تلویں مثال ہے، ٻہوں سارا جھکا ہے۔ اے میرے پچھے تساں ݙیہدے ٻیٹھے ہوسو، ماشاءاللہ ٻہوں سارا جھکا ہے۔ اے سارا علاقہ یکا جنگل ہے، اے ہی پارک دے اندر ہی اندر آندے۔ اے پارک دے وچ ماشاءاللہ ٻہوں ساری وݙی پارک ہے۔ تے او بس تہاکوں میں پہلے شروعات میں ݙکھایا ہوساں، او بس پورا راؤنڈ اے گھمیندی ہے۔ پورا راؤنڈ گھموا تے پچھے تھوں مین گیٹ تے اندر چھڑیندی ہے۔ تے اے میرے پچھوں ݙیہدے ٻیٹھے ہوسو ماشاءاللہ۔ اے ݙیکھو۔ اساں گھمدے پھردے ودے ہیں، خیر مزہ آندا پئے، ٹرݨ پھرݨ آندا پئے، خاص طور میݙے حسین عباس کوں مزہ آندا پئے۔ حسین عباس کوں آکھی میں کہ آ توں الا کیمرے دے بعد یار میکوں الاوݨ آندا نہیں۔ چلو خیر کوئی ڳالھ نہیں، ہالی ٻال ہے، نیکسٹ ٹائم جیڑھا نا ہیکوں آہستہ آہستہ ہیکوں انشاءاللہ جیڑھا نا ٹریننگ ݙیسوں، اے کامیاب تھی ویسی۔ تاں بہرحال تے تساں میݙے نال وی آؤ، ماشاءاللہ کہ مبارک، مبارک، ماشاءاللہ سب گھمدے پھردے ودے ہیں، مزہ آیا ودے۔ تے دوستو، اگر تہاکوں مزہ آیا ہوئے تو کمنٹ دے وچ میکوں اپݨی رائے وی لازمی ݙسائے۔ تے ساݙا اے ویڈیو ساݙی او ݙیکھو، بس ودی ہے وے، بس ٹر ویندی پھر ویندی ودی ہے وے۔ جیڑھے تہاکوں شروع ہے ݙکھائے ہم تے بس چا ویندی ہے۔ اے پورا اے جنگل والا پاسا ٹر ویندی پھر ویندی ہے۔ اے ݙیکھو، اے بس ودی ہے وے، اے ݙیکھو۔ اے ہݨ ٹر ویندی پھریندی ودی ہے، علاقہ ݙکھیندی ودی ہے۔ او سامݨے گھوڑے کھڑن وے۔ اے ݙیکھو، اے گھوڑے ودن وے۔ اے ہݨ موڑ کٹیندا پئے، پچھوں تے ویسی۔ ݙیکھو، ہݨ بس ویندی پئی ہے وے۔ اور اے ݙیکھو، اے ویندی پئی۔ ݙیکھو، سارا کراچی دا شہر ݙیکھو، ماشاءاللہ کتنی بڑی آبادی ہے، ماشاءاللہ۔ اے ݙیکھو۔ دوستو، ولا ہݨ تھک پیوں، اساں ہݨ حسین عباس تے ٻہہ ٻہہ تھیوں۔ بس ہݨ سہی کڈھ گھنوں، ولا اڳوں تے ٹرسوں پھرسوں۔ باقی اے شام تھیوݨ والی ہے، عصر دی اذان مل چکی ہے تے عصر دی نماز وی مل ڳئی ہے تے کافی بندے کوئی نماز ہی پڑھدے پن۔ تے اساں وی تھک پیوں، ہالی ذرا سکون کر گھنوں، اساں وی نماز پڑھ گھنوں۔ نماز پڑھ تے ولا انشاءاللہ اڳوں تے نکلسوں، ݙیکھسوں اڳوں تے بھی کیا پوزیشن ہے۔ تے ہالی تھک پیوں، ہالی سہی کڈھیندے پیوں۔ حسین عباس، توں سݨا۔ اساں وی تھک پیوں، ٻیٹھوں۔ حسین عباس تے میں وی تھک کے ٻہہ تھیاں۔ ولا ٻئے پار کتھیں ڄلوں گھمݨ پھرݨ؟ اڳلے اتوار ولا ݙیکھسوں کتھیں گھمݨ پھرݨ۔ حسین عباس آہدے سی اڳلے اتوار ولا گھمݨ پھرݨ ڄلسوں۔ تے انشاءاللہ ارادہ ہے، کوشش کریسوں۔ حسین عباس ہݨ پنجاب وچوں کراچی آ ڳئے تے امید کریسوں، کوشش کریسوں انشاءاللہ حسین عباس کوں پورا کراچی گھمویسوں۔ تے پورے جتنا پارک ہن، پارک اچ ویسوں، مثال ہے جتنا سمندر ہن، تے سمندر اچ وی لازمی ویسوں، انشاءاللہ گھمسوں پھرسوں۔ تے تساں ساݙی ویڈیو کوں لائک اور شیئر تے سبسکرائب لازمی کرائے۔ تساں جس ٹائم سبسکرائب کریسو، ساݙی نویں ویڈیو جیڑھی وی اپلوڈ کریسوں، تہاکوں نوٹیفکیشن تاکہ ملدی رہ ونڄے۔ انشاءاللہ تہاکوں پورا کراچی تے پورا مثال ہے جو سی ویو ہے، سمندر ہے، جتھاں جتھاں وی ہن، انشاءاللہ کوشش کریسوں تہاکوں ساریاں ویڈیو بݨیسوں سارے۔ انشاءاللہ حسین عباس وی میݙے نال ہوسی تے اساں انشاءاللہ کوشش کریسوں تے ویڈیو بݨاوݨ دی۔ تے اساں نیکسٹ اتوار کوں انشاءاللہ امید تو ہے تے ٹائم کڈھیسوں، آخر کم کار ہی کرݨے، غریب بندے ہاں تے روزی وی کرݨی ہے۔ تے کوشش کریسوں اڳلے اتوار کوں تے اساں جیڑھا نا سی ویو دا پروگرام بݨیسوں، سی ویو ویسوں، تہاکوں سی ویو کراچی دا، سی ویو سمندر تہاکوں او ݙکھویسوں۔ تے ساݙی ویڈیو کوں لائک کرائے، شیئر کرائے تے کمنٹس لازمی کرائے، ساݙی ویڈیو کیویں تہاکوں لڳی ہے۔ نماز پڑھ گھدی سے، ہݨ اساں ٹرݨ پھرݨ اڳوں تے نکلدے ہیں، ݙیکھدے ہیں اڳوں تے کیا پوزیشن ہے۔ تے ولا اوں توں بعد تہاکوں اڳوں تے مزید وی ݙکھیندوں تے کیا ماحول ہے، کیا ماحول ہے۔ نماز پڑھ گھدی سے، سکون کر گھدی سے تے سہی وی کڈھ گھدی سے۔ دوستو، کیویں ساݙا ماحول لڳیا، ساݙے کراچی پارک دے وچ تہاکوں ماحول کیویں لڳیا؟ الحمدللہ، سارے خوش تھی ودوں۔ تے پارک دے وچ آئے تے میں توں زیادہ حسین عباس زیادہ خوش تھیا ودے۔ تے تساں سب کمنٹس تے اپݨی رائے وی لازمی ݙسائے تے ساݙی ویڈیو تہاکوں کیویں لڳی ہے۔ تے کمنٹس وی کرائے، سبسکرائب وی کرائے، لائک we کرائے۔ تے تساں ساکوں کمنٹس کریسو، ساکوں ݙسیسو ساݙی ویڈیو تہاکوں کیویں لڳی ہے۔ تے ساکوں تساں اے وی ݙسیسو تے اساں کیڑھی پارک تہاکوں اساں گھن ونڄوں گھماؤں پھراؤں، تے ساݙے نال شیئر کرائے۔ ہمیں ماشاءاللہ بارشیں دے امکانات وی ہن۔ اے ݙیکھو جھڑ وی بݨیا کھڑے۔ خیر اللہ رحمت کریسی۔ تے پر موسم اچھا ہے، ہوا ہی لتھی کھڑی ہے، موسم بہترین ہے۔ ہاں دوستو، تہاکوں کیویں لڳے ساݙا اے ٹرݨ پھرݨ اور اے پارک دا ماحول؟ ماشاءاللہ، اے ݙیہدے ٻیٹھو کہ جیݙی وݙی پارک ہے، اے تلے ٻہوں سارا جھکا ہے، ٻہوں سارا جھکا ہے۔ ہݨ میں اتے چڑھیا کھڑا، ݙر وی لڳا کھڑے تے متاں ڈھے نہ پوواں۔ تے اے ݙیہدے ٻیٹھو ماشاءاللہ کہ جیݙا جھکا ہے۔ تے ماحول ہی، خاص طور ہیں پارک دا ماحول وی آئی پی ماحول ہے۔ ٻنہاں پارکاں وی ڳیا ہمی، لیکن جتنا مزہ ہیں پارک دے وچ ہے، کوئی پارک دے وچ وی مزہ نہیں آیا ماشاءاللہ۔ اتھاں کر تاکہ ہک تاں ٻہوں وݙی ہے، ٹرݨ پھرݨ دا مزہ ہے، اتھاں رش وی وݙا ہوندے۔ تے مثال طور پر اساں اتھاں کر مثال ذہن فریش تھی ویندے، اتھاں آوݨ نال ماشاءاللہ ذہن فریش تھی ویندے، ماحول ماشاءاللہ اتھوں دا اچھا ہے۔ تے دوستو یار، میں بار بار تہاکوں عرض پیا کرینا، تساں کمنٹس میں اپݨی رائے وی لازمی ݙسایا کریں، تاکہ کمنٹس وی کرو، لائک we کرو، میرے چینل کوں سبسکرائب لازمی کرائے دوستو۔ تہاکوں ول ول عرض پیا کرینا۔ تے ماشاءاللہ اے گھنو، انشاءاللہ میں نیکسٹ ویڈیو دے وچ جیڑھے نا اساں سیوہ دا پروگرام بݨیسوں۔ تھک پئیں؟ میں تاں منہ کراں۔ تھک پئیں؟ یار تھک پئیں، اڄاں ہݨ تے ٻہہ تے ٻہہ تے تھک تے ہݨ اٹھی تے ولا آئے سے۔ ولا ٻہوں۔ ہاں، اے ڳالھ صحیح ہے، واقعی کافی دیر تک ٹردے ودوں۔ تقریباً 12 وڄے آئے سے تے ہݨ ٹائم تھیندا پئے، ہک منٹ، اسیں پہلے ٹائم ݙیکھ گھناں، ٹائم کیا ہے؟ ٹائم دا ہݨ تھیندا پئے 6 دا۔ ہݨ تساں اے ݙیکھو، 12 توں 6 تک اساں ٹردے پھردے ودے ہاں تے آخر انسان ہے، تھک پونے ہاں۔ تے ٻہوں وݙی پارک ہے۔ خیر، گھمݨا وی لازمی ہے تے حسین عباس دی ویڈیو وی لازمی بݨاوݨی ہے۔ تے حسین عباس الیندا کائنی، چپ چپ ودے پیا۔ پر اللہ دا نیک آدمی ہے، الا تے سہی، چلو اپݨے ویورز کوں اپݨا ݙکھاؤ، ݙساؤ، بلیا اساں ٹھیک ودوں، کیسے ٹھیک ودے ہیں؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ تھکا تاں کائنی؟ تھکے زور دے ودے۔ ولا کیا خیال ہے ڄلوں گھر؟ باقی پارک تاں وݙی ساری ہے۔ تے باقی ہݨ ٻاہر توں اساں نکلدے ویسوں۔ تے جیویں مثال اساں پارک وچ تھوڑی جہی بچی کھڑی ہے تاکہ او نہ ہووے بارش آ ونڄے، بارش توں پہلے پہلے اساں گھر نکل ونڄوں۔ اوکے۔ حسین عباس، خیال کریں متاں ڈھاویں۔ ہاں، ڈھاندا تاں نہیں وی۔ اے تہاکوں جھیل پارک ݙکھینوں، جھیل پارک ہے تے اے جھیل پارک ہے۔ ہاں، آرام نال، آرام نال آویں۔ متاں ڈھاویں، او نہ ہووے ولا پچھے ڳولوں ودے سئیں، ہاں سئیں، اساں آپ ویندے ہاسے، وے بچ ڳیوں۔ ارادہ ہے سی نیکسٹ ٹائم سئیں جوان کوں ویڈیو جیڑھے نا سیوہ دی بݨیسوں، سیوہ گھن تے ویسوں۔ تے انشاءاللہ سئیں جوان کوں جیڑھے نا اساں پارک گھموا پھروا گھدی ہے۔ ہݨ ٻاہر دو ہولے ہولے نکلدے ویسوں، ویڈیو وی بݨیندے ویسوں۔ اے طوطا ٻیٹھی ہے، ݙیکھ۔ اے طوطا۔ اے آیا ٻیٹھے طوطا۔ ہاں دوستو، اساں تاں پیوں ہݨ تھک، تھک کیا پیوں، بالکل شام تھی ڳئی ہے تے ہݨ ساݙا گھر ونڄݨ دا پروگرام بݨ ڳئے۔ تے جتنا ٹرنا پھرنا ہاسے ٹر پھر گھدے سے۔ سݨا سئیں حسین عباس، مزہ آئے یا کائنی آیا؟ ہیں؟ مزہ آئے؟ عباس ہے۔ حسین عباس آہدے سی ساکوں مزہ آئے۔ چلو بھئی شکر الحمدللہ، چلو کئی بندے کوں مزہ آیا۔ چلو جوان ٹر پھر گھدے سے، چلو سئیں جوان دا دل خوش تھی پئے، ساݙا وی دل خوش تھی پئے تے ٹر پھر گھدے سے۔ بس ٹائم تھی ڳئے، ہݨ ڈھیر سارا شام تھیوݨ والی ہے تے اساں ہݨ گھر دو تیاری کیتی کروں۔ تو دوستو، تہاݙے سے گزارش ہے تے ساݙی ویڈیو کوں پورا ݙٹھا کرو اور ساݙے چینل کوں سبسکرائب لازمی کرائے تے لائک کرائے، شیئر کرائے، ساݙے چینل کوں سبسکرائب لازمی کرائے۔ مہربانی، شکریہ۔